اما التحيات اچے تو اوہ رب جل اوہ انا تینا اوہ قل هو الله میں کو اوندا ہی کونی۔ سهرا سڀ ياد۔ ايندي چرڻ لڳي مالا۔ شاديون جلدي ڪيو ڇوڪرن جون پوڙهو۔ پوڙهن کي چئون ٿا اڙي تنهنجا ڇهه پٽ پيا نوابشاهه ۾ ڦرن جهڙا پاڏا پيا هلن پرڻائين نٿو سين پر به ڪم ته مزو ڪونه ڪيو. هي ڇا چئبو آهي هن کي؟ هي هتي ٻانهن تي ويڙهي ڪري هن کي چيڪ ڪندا آهن ڏاٻي کي چوا. بي پي اپريٽس چئبو آهي. بي پي اپريٽس چئبو آهي. ڏس. نه جيڪو اپريٽس توهان کنيون ويٺا ان جو نالو آهي نه اهو مان توهان کي ٻڌايان ٿو ته توهان چئو ٿا فضيلت ئي آهي. مان ڪهڙي بت. ڇورا پڙهڻ لاء تيار ڪونهن سڄو ڏينهن موبائل هٿ ۾. ڪاوڙيا ماسترن تي ويٺا آهيون ماستر پڙهائن ڪونه ٿا ماستر پمپ سان علم وجهن نه ٿا. فارم جڏهن ڀريائين نه ان ۾ لکيائين ته منهنجون ٻه شاديون آهن. جج جو تنهنجون شاديون ٽي نڀاڳا تو ٻه لکيون آهن ڇو؟ هٿ ڪري ڇڏي هڪڙي زال لڪائي ڇڏي. جڏهن جج پڇيو ته جواب ڪهڙو ڏنائين؟ چئي 2 ميٽر تي آهن هڪ. صوف. اڙي ڇا آهي؟ اڙي صوف. اڙي ڇا آهي؟ اڄ ڳاڙهو ٿو لڳي. اڙي پوء گهر وٺي هل نه. ٻڌ، هن چٻري کي ڇا ٿيو آهي؟ اڙي بابا پيپر پيا هلنس، سو ڪاپي ڪرڻ وارن کي ٻڌن پيا. اڄ ته پيپر ڪري آيو آهي، هاڻ سڀاڻي جي ٽينشن ۾ آهي. يا مسجد ۾ اعلان ڪري مون کي خوار ڪر نه، آهستي ڇو ٿو ڳالهائين تون انهيء سان ويهي. آئون اڪيلو پيو.